یارو دا کھوہ ہے نا؟ جی سر۔ یارو دے کھوہ تے ٻیٹھا، مجلس پاک واسطے آئے ہوئے ہیں۔ ساݙے ٻہوں اچھے بھرا بھائی قیصر عباس، لنگراہ سیالاں توں۔ میں زواری توں ولیا، میکوں ملݨ واسطے آئے، انہاں آکھیا مجلس وی سݨدے ہیں تہاݙی۔ تے تہاکوں ملوں وی سہی، کیونکہ کریم کربلا دی تساں زواری کر کے آئے ہوئے۔ تاں انہاں دے والد صاحب اہل سنت جماعت دے ہن، لیکن مجلساں چ ویندے ہن، عزاداریاں چ ویندے ہن۔ او عزادار ہن اور انہاں کوں صرف بزرگی دی وجہ توں نماز یاد نہ کر سڳدے ہن، تاں او سنی بھراواں والی نماز پڑھدے ہن۔ ساݙا اے ٹاپک نہیں، ساݙا ٹاپک کوئی ٻیا ہے۔ فرقہ واریت تے ساݙی ڳالھ نہ کیتی ونڄے۔ میں شیعہ نال ڳالھ کرݨا چاہندا پیاں، سنی بھراواں نال کائنا۔ میری گفتگو دا مقصد، انہاں کوں کجھ عرصے بعد انہاں دے والد صاحب خواب وچ ملیے تے انہاں کیا آکھیا، اے انہاں کول پچھ گھندے ہیں۔ یا علی مدد۔ یا علی علیہ السلام مدد جی، میکوں کجھ عرصے بعد میرے والد صاحب دی خواب دے وچ ملاقات تھئی ہے اور میرے والد صاحب نے فرمایا کہ بیٹا، ڳالھ ہے جو میں باقی اپݨا سارا حساب کتاب ݙے چکا ہاں۔ اے ڳالھ میں امام زمانہ علیہ السلام دے روبرو کریندا پیاں۔ جھوٹے تے اللہ دی لعنت ہے، کوئی فیمس تھیوݨ واسطے یا کوئی ٻئے معاملے واسطے نہیں کریندے پئے۔ میرے والد صاحب نے فرمایا کہ جیڑھا تشہد دے وچ ویڈیو دا میں انہاں کوں آکھیا جو پاکاں دی ڳالھ ہے، دنیا تئیں حق پڄے، میں تاں آکھیا، انہاں کوئی ڳالھ نہیں کیتی، میں کہیا میکوں ویڈیو بݨاوݨ ݙیو تاکہ دنیا تئیں حق پڄ ونڄے۔ اور میرے والد صاحب نے میکوں آکھیا، بیٹا، ڳالھ ہے جو جیڑھی نماز دے وچ علی ولی اللہ دی گواہی ہے، جیڑھا توں تشہد نماز دے وچ شیعہ آلا علی ولی اللہ آلا پڑھدیں، میکوں ہوندی ضرورت ہے، میکوں جتنا توں تشہد پڑھی، ہوندا ثواب میرے نامہ اعمال وچ درج کرواوݨ دی دعا اپݨے مالک توں منگ، تاکہ میں بخشیا ونڄاں اور ہوں تشہد دا ثواب میکوں ملے، ورنہ میری کوئی عبادت قابل قبول کائنی۔ سݨ گھدے بیان۔ او ماتمی عزادار ہن۔ بندے آہدن ماتمی تے ہن، مولا حسین کوں روندے تاں ہن، تے انہاں دا رووݨ کیتے ویسی؟ اگر کوئی نماز وچ علی ولی اللہ نہیں پڑھدا، انہاں دا رووݨ کیتے ویسی؟ سݨ گھدے وے رووݨ کیتے ویندے؟ اگر مولا علی دی گواہی نہ ݙتی ونڄے، نہ تہاݙی عبادت قبول ہے، نہ تہاݙا رووݨ قبول ہے، نہ تہاݙا روزہ قبول ہے۔ میں شیعہ نال ڳالھ پیا کریناں، تہاݙی کوئی عبادت قبول کائنی۔ ساݙے بھرا آ کے بیان ݙیندے ٻیٹھن۔ افسوس ہے، تساں مولا علی دی ولایت کوں ہلکا سمجھدے وے، غیر ضروری سمجھدے وے۔ پڑھو نہ پڑھو، ٹھیک ہے۔ علی غیر ضروری ہے؟ اگر علی غیر ضروری ہے تو سب کجھ غیر ضروری ہے۔ علی غیر ضروری ہے تو کوئی شے دی لوڑ کائنی۔ بے شک۔ جیندے بارے چھیواں امام پئے فرمیندے زجاجہ مرثیے اچ، فإذا قال أحدكم لا إله إلا الله محمد رسول الله فليقل علي أمير المؤمنين ولي الله۔ جب بھی تم میں سے کوئی جہاں بھی لا إله إلا الله محمد رسول الله کی گواہی دے، اس پر لازم ہے کہ وہ علي ولي الله کہے۔ بے شک۔ اے لازمی ہا تے انہاں دے والد صاحب آکھے نے، میکوں میری ہر شے کلیئر ہے۔ ایویں آکھے نے؟ بے شک، بے شک صحیح۔ اے امام زمانہ علیہ السلام ڄاݨدے کھڑن۔ جھوٹے تے اللہ دی لعنت ہے، بالکل۔ میری ہر شے کلیئر ہے، میکوں صرف تشہد اچ علی ولی اللہ دی گواہی چاہیدی ہے، جیڑھا توں پڑھدیں، او میں کائنی پڑھ سڳیا، کیونکہ میں نماز اوں طریقے تے کائنا پڑھدا ہم، تے میکوں ہݨ اوہا توں اوندا ثواب میکوں ہدیہ کر۔ تاں اے بھائی ٻیٹھن تے موقع تے ٻیٹھن تے میکوں ڳالھ سݨائے نے، میں آکھیا اے ڳالھ ریکارڈ تھی ونڄے، ساݙا کم ہی ولایت دا پرچار ہے۔ ساکوں کتھوں کوئی پاکاں دی فضیلت دی ڳالھ لبھے، کتاب وچوں لبھے، کہیں انسان توں لبھے، کہیں مہتمم توں لبھے، کہیں ولایت والے توں لبھے، اساں لازمی تہاݙے تئیں پڄیندے ہیں۔ علی دے بغیر گزارا کینوے، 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 کہیں صورت کینی۔ جیندا تھیندے علی توں بغیر گزارا، ساݙا ہوں توں بغیر گزارا تھیندے۔ جیڑھا پاک مولا علی کوں چھوڑ ݙے جیندا گزارا تھی سڳدے، ساݙا ہوں توں بغیر گزارا تھی سڳدے۔ ساݙا ایندے نال کوئی تعلق کینی، کوئی رشتہ کینی، کوئی دوستی کینی۔ ساکوں ہر شے مولا امیر کائنات علیہ الصلوٰۃ والسلام دے در توں مل ویندی ہے۔ یا علی علیہ السلام۔